فتح، و او ميم طون عندي لا بروتيكسيون تاع ليكرون، فهمت؟ معناتها مش فهمتك. نعملها نهار ونقعد 3 ولا 4 ايام ما نعملش، وبعد نخرج الشمس من غير ليكرون، وبعد نقول برودوي ما نحاليش. لازمنا نكونوا فما وسع بال وفما بيرسيفيرونس وفما معناتها عبد وجيل اسيد. اليو فيغا ما تنصحنيش بيه؟ الجيل اليو فيغا جاي الوي فيغا هو ينحي دي تاج، لو كان عندك مثلا دي تاج تخاص دكني فهمت، معناتها جو بريفير نقعد في البروغرام اونتي تاج. اذا كان نحكي هوني على اون بو ميكس سنسيبل وعندها دي تاج، فهمت؟ واضح فوالا، واضح. ميرسي مدام عايشة. مرحبا بيك. ميرسي أسماء. ميرسي مدام ومسيو ناهدة. مدام ناهدة تفضل. مساء الخير. بونسوار تو الموند. بونسوار. بونسوار، مرحبا. يسلمك. ميرسي بور لا فورماسيون مدام أسماء. مرحبا. سي تري مينيفيك بور نو. انا جي اسيستي ديجا لا سيمين باسي و جي يعني فريمون سي تري انتريسون و جي ابري بوكو دو شوز اوجوردي تاني. دونك بور انا جي دو كيسيون ا فو بوزي. اون سي كونسيرمون سيكس كريم. شوفي جي اون كليانت الا يعني الا بري سيكس كريم اللي يوتيليز مي الا ان بروبليم قالت لي كي ديرها لا بو تاعها شغل تتقشر. ديجا هي دوريجين عندها لا بو سيش مالغري عندها لي سيكس كي ماني في ايدراتون. انا سكو جي لوي بروبوزي قلت لها بوفي ميتر هذيك كريم دو جور وفوقها ديري سيكس كريم. دونك جو سي با سي سي يعني سي كوريكت او نو. و سينو قلت لها يفو بيسك عندها لا بو سيش يا دوتر كريم qui lui rend يعني, la peau plus hydratante. Par exemple, le beurre royal, ou est-ce qu'elle peut l'utiliser le soir, c'est-à-dire pour aider la peau d'elle. Donc, c'est ma première question. Pour la deuxième يعني, proposition, يعني, mais c'est une question, quand, يعني, j'aimerais bien يعني, pour les formations prochaines. C'est vous parlez surtout pour les soins des cheveux. Il y a beaucoup de personnellement j'aimerais bien parce qu'il y a beaucoup des clients qui ont demandé surtout en Algérie qui m'a dit la gamme t'as les shampoings. On aimerait bien voir surtout t'as l'anti chute comme les soins pour les cheveux et comment on va les appliquer. Donc ça sera déjà bien pour nous. Pour le catalogue, maintenant les nouveaux produits, les dakhlou sur le catalogue algérien, la session prochaine, inchallah, on va vous faire toutes les nouveautés. Maintenant, tous les meilleurs produits, il y a le catalogue Zahir, je dis, nous avons la formation. Donc, pour de trabi, je te coule ma taqriba, inchallah. Inchallah, on aimerait bien vous compléter comme la gamme t'as les soins pour les soins de cheveux, le masque et même avec l'huile. Je pense qu'il y a une huile comme une huile pour yani, les cheveux. Donc, ça sera toute une gamme parce que yani, il y a des problèmes chers pour la peau, mais les problèmes pour yani, t'as les cheveux aussi. Pour de trabi, inchallah. Pour de trabi. Donc, c'est une deux questions. Pour laquelle pour, vous me répondez pour la six cream. Voilà, je réponds sur la six cream. Maintenant, Habit est-ce que six cream a des taches, des problèmes, des éclats, elle a pris parce qu'on a préparé pour les bienfaits de la six cream. Elle est anti-âge, anti-tache, elle est hydratante. Donc, quand elle a la peau sèche, donc elle est hydratante, en plus elle est protectrice, elle est à l'SPF 50, elle a opté pour le cis-cream, ou comme elle est un peu teintée, pour qu'elle remplace le fond de teint, un fond de teint, je préfère plus tirer, quand elle est bien fait, le cis, qui va connaître les six bienfaits de Wilha, donc elle préfère l'utiliser. Mais lors de l'utilisation de Wilha, elle a découvert que شغل يدير لها القشره قالت توجور لا بو ديالي ريست يعني سيش مالغري يعني قلت لي سي اون كريم كي ايدراتونت. لا هي ايدراتونت تزيد الماء اما نوريسونت. هي كان عندها مشكله نتاع سيش ريسكوتاني تولي ماهيش كافيه لاستيك كريم باش تغذي لها البشره نتاعها، فهمت؟ تولي مثلا في الليل تنجم تحط كريم دو نوي
فهمت؟ تقص توا مده تغذي البشره نتاعها، مثلا تحط كريم دو جور توا وكريم دو نوي مده توا حتى لين القشره نتاعها تتغذى بالكدا، ومن بعديك ترجع للسيكس كريم نتاعها اللي هي باش تكون فيها افي تانتي انتياج هيدراتاسيون كل. اما قبل لازمها ساعه تغذي القشره نتاعها، فهمت؟ خاطر السيكس كريم الي هيدراتانت ماهيش نوريسانت. D'accord, les crèmes nourrissantes, c'est la crème de jour et la crème de nuit. La crème de jour, elle est pour tout type de peau, elle hydrate, elle nourrit, elle apaise. Quand une femme a une sensibilité, elle peut trouver son compte avec la crème de jour. Et pour le beurre royal, Madame Asma? Tnajem le beurre royal, tu fais l'île, par exemple, quand elle a une sécheresse cutanée kbira barcha. Oui, elle a, yani la peau de Hanna, je l'ai vue aujourd'hui, ça, yani elle a une peau sèche, yani vraiment. C'est pour ça que c'est sucré, mais que c'est sur le marché du chaléa. Donc, toi, la crème de jour, ou l'écran total, je ne sais pas si je vais te dire, ou l'île, tu as une mode de ta vérif, une semaine, tu as l'île avec le beurre royal pendant une semaine. Pendant une nuit successive, في جورة بعضهم على مدة جمعة من زمان تتذهب القشرة معناتها البشرة تولي ريكوبير فهمت؟ وبعد ترجع تشوف ليتا دو لابو، إذا كان مازالت القشرة مستحقة تزيد تكمل حتى ثلاثة أربع أيام أخرين مش مشكل، فهمت؟ ما يقلقش. داكو، جو بو ريميرسي مدام أسماء، ميرسي. مرحبا بيك، عايشة، مرحبا، أوغفواغ. مدام سوسن بربورة. مدام سوسن، السلام عليكم. وعليكم السلام. بالله نحب نسأل سؤال، قداش مرة نسأله ما نلقاش الإجابة نتاعه. عندي كليونت هي خدمتها في الشمس، أنا في كل واحدة في عز الشمس، مغسل ساعتين ثلاثة سوايع في الشمس، تحب على إكران يحماها. قلت لها هاو ليكرون توتال، قالت لي لا اني عراقه برشا وليكرون توتال ما ينفعنيش، ومع العلم انه هي البوم تاعها جراس. احنا عندنا البيبي كريم اللي نعرفوا ان البيبي كريم في بالي يمشي للبيبي معناها البو جراس، معرفش هو سؤال واللي جاب اسكو صحيحه والا لا. باهي شوف، بالنسبة للمرأة اللي تخدم في الشمس ما تنجم نحميوها كان بالليكرون توتال، فهمت؟ معناتها الاس بي اف 30، الاس بي اف 30 قد عمرها هي؟ 50 54 حاجة كيف ما كان. تنجم القلقها اللي جايها من العرق هذايا برشا، معناتها ينجم يكونوا دي بوفيت شالور وهي تخدم في الشمس، فهمت؟ ما نجمو نحميوها كان بالليكرون توتال. قلت لها اني هاو الليكرون توتال، قالت لي لا اني ما ينفعنيش، ومعناها نقولوا احنا يتنحى بالعرق. قلت لها لا ما يتنحاش بالعرق، ما اللي فيهم تاعو لا اللي فيهم تاعو ما يتنحاش، هي متى هي تعرق خاطرها تخدم ولا بتدخل في الشمس ولا اللي هو، اما ما تنجم تحميها كان الليكرون توتال الحقيقه. متى البيبي كريم لانديس يحميها مش ما يحميهاش، اما مش كيما الليكرون توتال فيها اس بي اف 50، فهمت؟ يحميها مدة، ما مش تقعد تعاود وتكرر في البيبي كريم كل ساعتين ولا جيفت، معناها ساعتين ثلاثة وما عادش معناها تخدم في الشمس، جيفتك ساعتين ثلاثة هذوك ما كهو من بعد لا ما عادش تخدم في الشمس. هذاك علاش اني قلت لها معناها الكرون توتال، كي قالت لا وما لا قلت لها احنا عندنا البيبي كريم، هو صحيح البيبي كريم يسمى طيارة على الاخر ويحميك حتى من الاشعة تحت البنفسجية. في الاخر اقتنعت كان بالبيبي كريم، الكرون توتال لا. هو هي محمية اس بي اف 30 مش محمية، اما ما تنجمش تعاود اذا كان حدا ثلاثة سوايع نجم نقولوا ما يطولش اكثر من ساعتين، نقولوا احنا كاكا ساعة ثلاثة سوايع ساعتين ثلاثة سوايع ثلاثة اربعة سوايع ما شمس هي انت وين تخدم هي سا ديبون زيد ايه في الشمس، احنا نقولوا في الشمس فما سخانة سخانة باهية. لازم واحد يحمي روحه راهو الحقيقة نتاع ربي. Merci, Madame Sausel. Salima. Salima. Madame Sihem. Bonsoir.
Allô. Bonjour tout le monde. Bonsoir, Madame Sihem. Bonsoir, alhamdoulilah. Voilà, c'est la première fois que je suis avec la formation. C'est très intéressant. Merci, Madame Asma. Bonjour, voilà, on a les shampoings sur les cheveux. عندنا لي شامبو غير كيما لحقونا وسان شوفو بزاف لي كليون تيسحقوهم ميم ما كاش في لي كاتالوغ لي ريفيرونس ديالهم كومون ايتين يوتيليزيوهم كيفاش نديروهم يسحقو بزاف باغ اكزومبل لي شامبو اون تي شوت و لا غام تاعهم لي سوان تاع لي شوفو فوالا و ميم في الميك اب وسي رانا ناقصين يسحقوا بزاف باسكو اون يوتيليز هادو كامل لي برودوي بيو ماذا بينا نكملوا بالميك اب نكملوا بيو باسكو الناس كي يوتيليزيو لي كليون باغ اكزومبل يوتيليزيو دي جيل ايوفيرا ولا لي صابون هادو ميراكل ولا ماذا بيهم يكملوا ان ميك اب بيو باش هكذاك ما تاثرش البشره تاعهم من بعد. احنا كما قلت قبليك جواب زيد ومعانا في الحضرة قالت على الشامبوان جوستمون في الجزائر احنا لو كتالوج كل ما نزيدوا حاجه جديده تدخل الجزائر نعمل عليها فورماسيون دونك لي شامبوان ان شاء الله في السيسيون جايين قدر تربي باش يدخلوا ونعملوا لكم فورماسيون واضحه ونفسروا لكم بالكدي الاستعمال كما مستنسين وكما سنسناكم دونك قدر تربي prochainement باش تكون فما الحاجات اللي تزيدوا جدد الكل باش نخدموا عليهم باش نعملوا عليهم فورماسيون ان شاء الله ان شاء الله. ميرسي بوكو مدام اسماء. مرحبا فيك مدام عايشك. ماكم باخ. ميرسي اسماء. مدام ريما. عاش مدام ريما تسمع فينا ولا لا؟ وعليكم السلام. مساء الخير. ميرسي بوكو على الفورماسيون هذه. راني حضرت الفورماسيون اللي مرة فاتت زدت عاودتها درك يعني استفدت بزاف حوايج. بون عندي سؤال وعندي شغل هكا طلب صغير باش نقولوا لمدام اسماء. مرحبا. يعيش. بالنسبة للسؤال تاعي كاين اللي عندهم المش في وجههم لاطاش دو روزا هذاك عندهم دقة مش يقول لك نحبوا احنا نديروا ليكرون طوطال كل زوج سوايع بصح نحبوا نديروا حاجه باش تكوفري لنا هذاك لي طاش هذوك اسكو يبقاو يستعملوا ايكرون طوطال كل زوج سوايع ومن بعد يديروا فوقها فون دو تان ولا بيبي كريم الحاله اللي باش يديروا. بون والسؤال الثاني تاعي الاخر هما كيف اسمهم اطفال القمر هذوك اللي عندهم راديل زيرو داك اسكو يقدروا يستعملوا ليكرون توتال تاعنا حنا ارفيا بيان سور داكو اهي. وكاينه حاجه واحده اخرى بون مادام حنا عندنا هذا ليكرون توتال ويتباع وهما يقدروا يستعملوه بالك حنا في الكتالوج نتاعنا حنا انا مسوقين في ارفيا تما تكون عندنا رساله لهم هم ولا واش هكا تكون في الكتالوج باغ اكزومبل كل برودوي تاع ليكرون توتال اس بي اف 50 راح يتباع راح تروح منه وحده اسي لهادو الاطفال بسك هما صح في قليله من المعاناه تاعهم كبيره بزاف اها تما تكون هنا في تونس ولا في الجزائر يعني جاك برودوي راح يتباع منه راح تروح وحده اسي لهادو الاولاد ممكن نشريهم ايكرون طوطال ليهم هم ولا تما هذا هو السؤال تاعي يعني الناس اللي عندهم هذاك الاخر وهذه تاع ليزونفون هادو. بالنسبة للجماعة اللي عندهم لي تاش دو روسور ولا النمش هذوك لازمنا نحميو البشرة خاطر القشرة بتاعهم فخاجيل معناتها الفوتوتيب فاتح ولازمنا نحميو البشرة باش ما يزيدش يكثر النمش وباش ما تزيدش تتقلق. دونك إذا كنا في البحر لي كرون توتال نعاودوه كل ساعتين وإذا كنا لبرا معناتها بعاد على البحر خدمة ولا سيف ولا خارجين نقضي ولا اللي هو كل أربع سوايع نعمل لابليكاسيون تاع ليكرون توتال نتاعي وكذا بالنسبة يديروا فون دو تان اي بيان سور تحط من بعد فون دو تان نتاعها وتماكيش اما راهو من بعد مثلا كي باش تمشي البحر كل ساعتين تعمل ايكرون توتال مش باش تعمل فون دو تان باش تعمل حماية للوجه نتاعها فهمت
زعما انت مثلا خرجت او انت خرجت باش تقضي، باش تقضي 6 سوايع في الشارع ليه؟ معناها واحد باش يقضي وبعد يروح وبعد كنعاود يخرج، فهمت؟ معناتها فوالا. وهذوك لي زونفو يقدروا يستعملوا ولا كريم؟ اي نجموا يستعملوا ليكخون توتال، فما حتى قلق. داك ميرسي بوكو مدام، مرحبا بك. ميرسي مدام ريما. مدام شيراز، شيراز الزيدي. عسلامة. عسلامة، مرحبا. عايشك مدام أسماء، يعطيك الصحة على الفورماسيون. وعلى فكرة أنا راني ديما تبع فيكم وتغرمت فريمون بالكداب الكداب بألفية وحسيلو. مرحبا بيك. بالحق يعيشك، بارك الله فيك. حبيت نسألك فريمون على تاش، خاطرهم هذيك سيلوكم بالكم كيفاش يقولوا فيها، معني هذيك من أصعب الحاجات هما ليتاش، ليتاش اللي في الوجه. أنا واحدة من الناس عندي برشا ليتاش، عندي قدم بلوتو، معناها عند قدم عندهم جديد سنوات، كنت 3-4 هكاك فهمت، وعملت مشيت لدرماتولوج وعملت كل شيء، معناها استعملت كل شيء. وأونتر بارونتيز راني جامي دلا في ما نعملش إكران في وجهي، ديما نعمل الكرام تاعي، ديما وجهي محمي فهمت، ومالغريسا معناها عندي لاتاش. ودانيالمون بديت في الريتويال نتاع ارفيا، معناها بديت في اللونتيتاش من قبل شهر رمضان. هو الحقيقه باش ما نفوتكش بالكلام، كيفاش فقت اللي لاتاش نتاعي بداو يتحلوا شويه، بديت نعمل في السيس كريم بيج كلير، هذا السيس كلير سامحوني. بعد فقت اللي ليتاش قعدوا بداو يتحلوا بشويه بشويه، هذاك كيفاش تفطنت، يعني ما كنتش نعرف اللي السيس كريم تفتح ليتاش، هذه اول حاجه. ثاني حاجه بديت دخلت في اللونتيتاش. والحقيقه توا ليمات هذوما حسيت وجهي يدخن مره اخرى، وسؤالي بالضبط مقعد نواصل نستعمل توا حتى كي سخن، خاطر لي مت هذوما احنا اني نعيش في جيبس، واحده من الناس وجيبس تاعو سخانتها وشو وطقسها تفنو، معناه اسكو نواصل نستعمل لونتيتاش ولا لا تويكا؟ هذه حاجه. وثاني حاجه اني نعمل الكريم دو جور والكريم دو نوي ما نخليهمش، معناه الحقيقه ديما اسكو كي نعمل الكريم دو نوي نحط لونتيتاش، هذا اذا كان باش نواصل به معناه، والا لا؟ به به شوف توا النصيحة هي أنه لونتيتاش احنا في الصيف مذبينا معناتها ما ندخلوش في البروغرام انتيتاش ولا التفتيح في السخان، خاطر ديجا شمس قوية برشا وتنجم نهار تعمل نهار ما تعملش، فهمت؟ انت مذبية البروتوكول ولا البروغرام انتيتاش نبداوه ابارتير من لو موا دوكتوبر ولا نوفمبر، معناها الدنيا تبدا تبرد والشمس تبدا اقل اشعه وتخف، فهمت؟ دونك ماذا بيا لا تكمل كريم دو جور وكريم دو نوي تاعك ما في حتى قلق، وتحط ليكرون توتال، سورتو ليكرون توتال سورتو. معناها ليكرون لهنا يولي لي خير من السيكس كريم البروتيج، راهو البروتيج لابو فيها 50، اما ما تنجمش تعاود كانك تخرج برشا ولا حاجه، ما تنجمش تعاود. ما حافظه درستي بالكدا معناها. اي فوالا هكاك بعد لي 4 اور كي نخرج من البيرو من الخدمه كل شيء نعمل ليكرون توتال نتاعي. صحيت هكاك فوالا. اما اني حسيتها فريمون افيكاس. Elle est très efficace, خاطر عندها un effet anti-tache ou effet éclaircissant. Éclaircissant, بالحق. Voilà, معناتها العبد اللي عنده مشاكل نتاع دي تاش ما خيرش من السيكس كريم في الصباح مثلا تعمل كل شيء، خاطرها فهمت؟ الحاجة الوحيدة انه يبعدها على الكونتور دي زيو هذيك، خاطر بيان سور. اي فوالا. حل معناها نفك منها شوية بيبي كريم ولا باش يولي اللون فوالا ولا، فمعناها حسيلة. نحب نقول حاجة يعطيك الصحة. بارك الله فيك. بربي يعيشك. شوفوا كيفاش تعملوا انوفاسيون الانتي سيرم، خاطر راهو نسيت ان شاء الله. عندنا بار نسيت، تعرف شنو احنا نسيت عندنا لي سيرنو تاع لي سير، فهمت؟ حسن ويعطيكم الصحة. ميرسي افو، يعطيك الصحة. ميرسي عليكم الكل، ميرسي بوكو. يعيشك بارك الله فيك. يعيشك على خير. يعيشك
تحلى خير. يعطيكم الصحه الناس الكل، ميرسي بارك الله فيكم على الحضور نتاعكم وعلى الديسپونيبيليتي. مازالوا عندنا انكور دي سيسيون الخميس الجاي ان شاء الله في نفس الوقت في بنفس التوقيت نفس التيم اللي ما خديناهمش اليوم في لي كيسيون، ان شاء الله ناخذوهم جمعه داخله ونعطيكم البارول. كان عندكم سؤالات زاد اكتبوهم حضروهم الجمعه الجاي يشبي نجم حتى نبدا بهم سؤالات، ما عندناش مشكل. فوالا ان شاء الله ان شاء الله ديما مجموعين في الخير، وبارك الله فيكم على الحضور نتاعكم، يعطيكم الصحة. جو فو سويت اون اكسيلونت سواري. ميرسي الأشقاء الجزائر زاد الديرية اللي معانا، يعطيكم الصحة الناس الكل، وإن شاء الله لا بروشين تربي جودي بروشان. وبالنسبة للأشقاء الديرية إن شاء الله الملتقى نتاعنا سامدي كان عشنا. ميرسي بوكو، يعطيكم الصحة، اكسيلونت سواري أفو توس.